تک‌نوازان، برنامهٔ شمارهٔ ۴۷۵. در این برنامه همایون خرم، مجید نجاحی، جلیل شهناز، جهانگیر ملک قسمت‌هایی را در بیات ترک اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 475.